دەرسىمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنچە سىلەرگە 2022-يىل 8-ئاينىڭ 30-كۈنى. ئەمدىكى ماۋزۇ مۇنداق، ۋەتەنداشلار. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ نوپۇزلۇق سېناتورى مۇنداق كۆرسەتتى: تەيۋەن مۇستەقىل دۆلەت. جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھەربىي مانېۋىرى كۈچلۈك ئەكسى ئىنكاس قوزغىدى. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 29-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسى تەيۋەننى زىيارەت قىلىپ قايتىپ كەلگەندىن كېيىن، جۇڭگو كومپارتىيەسى ئامېرىكىنىڭ ئالدىغا سىزىپ قويغان قىزىل سىزىقلارنى ئامېرىكا داۋاملىق دەسسەشكە باشلىدى. كېڭەش پالاتا سېناتورى مارشا بلەكبورن تەيۋەنگە ئېلىپ بارغان زىيارىتى 8-ئاينىڭ 27-كۈنى ئاخىرلاشتى. سېناتور مارشا تەيۋەننى 3 كۈن زىيارەت قىلىش مەزگىلىدە جۇڭگو كومپارتىيەسى تەيۋەن بوغۇزىدا ھەربىي مانېۋىر ئېلىپ باردى ۋە جىددىي دىپلوماتىيە ۋاسىتىسى بىلەن ئامېرىكىنى يول قويۇشقا مەجبۇرلىماقچى بولدى. لېكىن ئامېرىكا پىسەنتكە ئېلىپ قويمىدى. گەرچە جۇڭگو كومپارتىيەسى زور كۆلەمدە ھەربىي مانېۋىر ئۆتكۈزۈپ، ئامېرىكا بىلەن تەيۋەننىڭ ئالاقىدار تەرەپلەر بېرىپ كېلىشىنى توسۇپ قالماقچى بولغان بولسىمۇ، لېكىن ئامېرىكا ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسى تەيۋەننى زىيارەت قىلغان كۈندىن باشلاپ، سېناتور مارشا بلەكبورن تەيۋەننى زىيارەت قىلغۇچە بولغان بىر ئاي ئارىلىقىدا ئامېرىكىنىڭ تۆت نەپەر نوپۇزلۇق سىياسىي ئەربابى ۋەكىللەر ئۆمىكىنى باشلاپ تەيۋەننى زىيارەت قىلدى ھەمدە باشقا دۆلەتلەرنىڭ زىيارەت ئۆمەكلىرىمۇ تەيۋەنگە زىيارەتكە يېتىپ كېلىپ، جۇڭگونىڭ بىر جۇڭگو سىياسىتىدىن ئىبارەت قىزىل سىزىقىغا دەسسىدى. بۇنىڭ ئىچىدە مارشا بلەكبورن سېناتور 8-ئاينىڭ 25-كۈنى تەيۋەنگە يېتىپ كېلىپ، خىتاي يېزىقىدا پىكىر يېزىپ، خىتايچە پىكىر يېزىپ، مەن بېيجىڭغا بىر ئۇچۇرنى يەتكۈزىمەن. بۇ بولسىمۇ بىز زورىۋاللىقنى قوبۇل قىلمايمىز. ئامېرىكا پۈتۈن يەر شارىنىڭ ئەركىنلىكىنى قەتئىيلىك بىلەن قوغدايدۇ. بىزنىڭ دۆلەت مەنپەئەتىمىزگە ۋە ئىتتىپاقداش دوستلىرىمىزنىڭ مەنپەئەتىگە زىيانكەشلىك قىلىدىغان ھەرىكەتلەرگە يول قويمايدۇ. ئامېرىكا يەر شارىنىڭ ئەركىنلىكىنى قەتئىي قوللايدۇ. سېناتور مارشا بلەكبورن 8-ئاينىڭ 27-كۈنى تەيۋەنگە زىيارەتكە بېرىشنىڭ ئالدىدا يەنە بىر قېتىم تىۋىتتېرغا پىكىر يېزىپ مۇنداق كۆرسەتتى: تەيۋەن مۇستەقىل دۆلەتتۇر. جۇڭگوغا نىسبەتەن مۇستەقىل دۆلەتتۇر. سېناتور مارشا بلەكبورننىڭ سۆز ئىبارىلىرى قاتتىق ئىدى. ھېچنېمىدىن تەپ تارتماي، جۇڭگو كومپارتىيەسى سىزىپ قويغان قىزىل سىزىققا دەسسىدى. ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسىنىڭ تەيۋەننى زىيارەت قىلىشى ئۈنۈم بەردى. تەيۋەندە 53%تىن ئارتۇق تەيۋەنلىك تەيۋەننىڭ مۇستەقىللىقىنى قوللىدى. جۇڭگو ئېقىم مەسىلىلىرى ئوبزورچىسى لى لىيى مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ھەربىي مانېۋىر ئۆتكۈزگەنسېرى ھېچقانداق ئۈنۈمى بولمايدۇ. كىشىلەر كۆنۈپ قالىدۇ. بۇنىڭ سەۋەبى شۇكى، جۇڭگو ئۇرۇش قىلىشقا جۈرئەت قىلالمايدۇ. بۈگۈنكى لېكسىيەلىرىمىز مۇشۇ، ۋەتەنداشلار. ۋەزىيەتنىڭ نازۇك، نازۇك، نازۇك دەيمىز. بۇ نازۇك پەقەتلا بىرلا سۈپەتتە بولسۇن دەيلى، لېكىن بۇ نازۇكنىڭ دەرىجىسى بولۇشى كېرەك، ۋەتەنداش. تۈنۈگۈنكى ۋەزىيەتنىڭ نازۇكلۇقى بىلەن بۈگۈنكى ۋەزىيەتنىڭ نازۇكلۇقى ئوتتۇرىسىدا بىر دەرىجە بولۇشى كېرەك. تۈنۈگۈن نازۇك دېدۇق، ۋەزىيەت ئېغىر دېدۇق، بۈگۈنچۇ؟ تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي ئىڭۋېن جۇڭگو ئايروپىلانلىرى تەيۋەننىڭ ھاۋا تەۋەلىكىگە كىرىدىغان بولسا، ئوق چىقىرىڭلار دەپ ئەسكەرلەرگە بۇيرۇق بەردى. ئەمدى بۇ نازۇكلۇقلا ئەمەس، ھەتتا ھەر تەرەپنى جىددىيلەشتۈرىدىغان جىددىي ۋەزىيەت.